میں حکم پورا کر دیا. یہ قصیدہ تے ویسے ولد مومنین نو یاد ہو چکے ہے، لیکن میں ڈیوٹی سمجھنا اگر مجلس پاک کسی مومن حکم کیتے ہیں تو میں پورا کرا. ویسے میرا عشق عباس مولانا، میں نے جو چاہیے ہو میں غازی مولا دے علم تھلے چلا جانا، اور علم نو اج تک میں جدوں بھی گیا ہر شام جانا، چراغ جلانا، کوئی شام قضا نہیں، کوئی شام قضا نہیں، میں کربلا سمجھ کے جانا. ٹھیک ہے، کربلا سمجھ کے علم تھلے جانا ہر شام، کوئی شام قضا ہو ہی نہیں سکتی. مولا میرا غازی، غازی میرا مولا، مولا میرا غازی، غازی میرا مولا، مولا میرا غازی، غازی میرا مولا. کل جہاں وفا کا جس کا نوکر ہے، ہے وہ غازی. کل جہاں وفا کا جس کا نوکر ہے، مولا غازی دو نوکرو. ہائے ہائے، علیہ الصلوۃ والسلام، یا علی علیہ الصلوۃ والسلام. لو جی میں شعر پڑھنے لگا، ایک شعر تاکہ حکم پورا ہو جائے. جناب دے ذوق محتاط دی نظر کر رہا، توجہ. سفین دا میدان آپ دیکھو گے، برکا اور بالس کے درمیان، مدی غربی جانب 110 دن سلسلہ جاری رہا. شیوالچ گئے، ذلحجہ شروع ہوئی، یکم محرم بند ہو گئی حکم علی نال، یکم سفر شروع ہوئی. ذہن چ رکھنا میں کہ 110 دن سلسلہ جاری رہا ہے، شیوالچ گئے نا، توجہ چاہنا. 12 سفر آئی، زہری زندگی دے پہلے دن عرش تو لتھی ہوئی ذوالفقار، جہاں ذکر سورہ حدید اچ موجود ہے، ہاتھ وچ لے کے علی دی وردی پا کے علی دے گھوڑے تے چڑھ کے ام البنین دا عباس علی بن کے میدان جائے. آؤ بسم اللہ، بسم اللہ. لو جی مزہ لینے، عباس نقاب چین، توجہ، فوج سامنے آ گئی. عباس تو کلا، اسا ہزارہ، عباس علی دیاں اکھاں نال ویکھے آئے. میں کی دساں علی دیاں اکھاں نال، عباس علی دیاں اکھاں نال ویکھے آ، کیا دیو آدم تو کلا، اسا ہزارہ، کیا کر سکدے علی دے جلال دی سرخی، عباس دی جبین مرتضی تے گھل گئی. غضبناک ہو کے عباس رکاباں تے زور دے کے کھڑے ہو گئے. کیا دیو آدل تو کلا، اسا ہزارہ، کیا کر سکدے علی دے لہجے چ گل کڑیا دے. میں تمہاری گردن مروڑ دوں، روح تک بھی جسم سے نچوڑ دوں. بولو بولو، علیہ الصلوۃ والسلام، بسم اللہ. لوکی بلا لطف لینا میری گل دا، مالک وسطہ رکھیں، عباس گل کر یاد ہے. میں تمہاری گردن مروڑ دوں، روح تک بھی جسم سے نچوڑ دوں. جانتے ہو میں علی کا شیر ہوں،
ہم ہت بولن کرو حیداری حیداری مل کے حیداری